رسول سيرة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق وجعل رسالته عامة لكافة الخلق وسيرته سراجا للأمة ونبراسا يهتدي بها الحائر في كل مدلهمة. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الخلق والأمر وبيده النفع والضر. وأشهد أن محمدا عبده ورسوله وحبيبه وخليله، أرسله رحمة للعالمين وخاتم النبيين وشفيعا للمذنبين، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا إلى يوم الدين. أما بعد، فيقول الفقير إلى الله الملك العلي حسين بن موسى بن إسماعيل المحلي غفر الله له ولوالديه ولسائر المسلمين. हम करवरुन सलाम आए सल्लल्लाहु अलैहि इतु रसूलुल्लाह फानुंगे माय बिगिंबा सिरत उंगे निगतुमाई देनगतुमी हम कोम्मे इस्लाम को अधिकेत कोम्मे इंसान को मच्चमे कोम्मे हम बेनुं बिगिंबा लाजिम कमिके मेनी हम कोम्मे मीह कुमे एमी हागे दे दुनिये के बाज वेरिकं हो दायगतुमाई एमी हा हद्दबा बड़कुरे बिकलागे मारिफा को देने इकलागे किबे कुत्तम वे गतुम इक्तिदावान जेहे एम्मे बडु मुक्तदाई की इतु रखलेगे फाने එකලේක ෆානුන් උළුවි ගොක්කොල්තකයි කුරේවි කන්තකයි නුදෙන හොරගෙන් ඉක්තිදාවේ තබා වාහටි කොංගතකුන් හයිය මිහාර මි zamanuga ඉතුරු එකලේක ෆානුga මෑ සියරත් බහක වාහා බයකුන් අදි ඉස්ලාමුගේ එකි ගෞමුගේ මීහුම් මොටේ ඔලේහා බහකුන් මනි තර්ජමා වෙවි දීවිගෙන්නේ අහර මෙන් දිවෙහින්න කීවස් කිතම්මේ ගෞම මදුවෙෆා රාජ්‍ය කුඩේකස් එම්මින් ඉස්ලාම් වේ එකලේක ෆානුga මෑ දීනුගා ෆාතිල සාබිත් කොගෙන් උලේතා අරික සතේක අහර විජ්ජ බයිකේ මෙබා මීහුන්ගේ මෙදුගා කිතම්මේ කුඩ මින්වර් කරනමස් ඉතුරු කලේගේ ෆානුගේ සියරතේ මෙබා මීහුන් මොටේ උලේ දිවි බොන් ජීවි ගෙන්නේ නොවේ එම්මෙන්නක බේරු බස් උගෙනිගෙන් මිෆදකමේ දෙනගතමේ තනවස් වෙගෙන්නේ නොවා හුට්ටේ මිකමන්ටකා මි රාජ්‍යේගා අරබි කලා ගෙනිගෙන් තිබ්බවා බේ කලුන්ගේ මච්ච ඉතුරු කලේගේ ෆානුගේ සියරත කොම්මස් මින්වරක දිවි බා තර්ජමා කුරිබුමි කිෆායතුගේ ෆර්ද් කම් ගානෝනි නිකමති අලාය කරනු ෆෙනේ මිහිම් බෙගින් මි නිකමති අලායම් මැද දේවතායින්ගේ ෆضلවන්තකම් අරබි කලාම් කොම්මස් හිසාවකන් අංගවාෆා වාතිවේ මි ෆර්ද් අදා කුලම්ගේ තෞෆීක් දෙබ්බතෝ ඉස්ලාමීන්ගේ කිබෙන් එදි දුආ කුරාතා එත දුආ කෆව් මිකම ෆරාෆීමේ මියලාමි සියරත් තර්ජමා කුලවමක් සියරත් ෆත්වතු තෙරින් ඛියාර කුලයි ඉමාමුල් හරමයිනි ومفتي البلدين المرحوم العلامة السيد أحمد زيني دحلان رحمه الله ونفعنا به مثل فانونج سيرة النبوية كيفتاي المرحوم الشيخ محمد الخضري بك المفتش بوزارة المعارف ومدرس التاريخ الإسلامي بالجامعة المصرية رحمه الله ونفعنا به مثل فانونج هدي نور اليقين في سيرة سيد المرسلين من أنك ونفتاي دفتي مي دفتكي ميلا ديكولي سيرت توغترين ام صحكم بدو ام فصيحه دفته ادمينون بس كتم فتي مي سيرت ترجمه كلامغا بديونه ما ترى اصلكي ادفته فاين فتكون ترجمه كل دي قرار كل تكيتي بير بهل ينينما اي به فتيتانغا يقول المترجم نوت قال المترجم نميتانغا الف ها بفلان دياه فيمي نكمتي على مسيرت باكرا في تيمبره فرتما باي سلاماي صلوات اللي بيترك لي غفان ما بيجم واكا بفاكلم واكا ناس يترك لي غفان دنيا بداك واكيا تپلو يرغ واكتكا يترك لي غفان عمر فلون ساليس اهر فلا هميته ديوانا باي يترك لي غفان رسول كما جم فنو بيون هيسره يكلي غفان مدينه هجره بداك فمدان مي دمت واكتكي තිමන බයි ඉතුරු කලේ ගෆාන මදීනාෙන් හිජ්රිය වඩාග තීසුරේ සුවර්ග වඩාග මුහම්මද් දාදින් කුරෙවි කන්තත්තකයි උළුවි ගොයිකොල්තවගේ වාහකතකයි ඉතුරු කලේ ගෆාන්ගේ මුජ්සාත්තකයි එකලේ ගෆාන්ගේ ස්වෆලතකයි خلق فلق معكم جواهرتك هذه وسيلة واهرتك دم فهم فتوى فرتنا بها حسابك نمفا أوفا الأمير المعظم والوزير المفخم الحاج عبد المجيد ديدي رنوندي كليكفان نجل المرحوم الأمير الحاج إبراهيم ديدي دشوينا كليكفان رئيس وزراء محل ديب ميكليكفان ديكو داغين ميكماي رسوا دينغ دبابس نمو مغا مچ ورن هيفر دبا اهي تري وداغين نبي
فجزاه الله عن الديبيين خير الجزاء وأدام ناديه معمورا بالرفاء والهناء وأياديه مشكورة بألسنة المدح والثناء آمين. وأسأل المولى جل وعلا أن يجعل عملي هذا خالصا لوجهه الكريم إنه أقرب قريب وأرحم رحيم. ثم علم دين فيدني المرحوم العلامة السيد أحمد الزيني دحلان وكلي غفان سيرة فتوافا وني كلي غفان سيرة هدي غتاي سيرة علم جماعكم بيان كربون. فقال رحمه الله ونفع به هجرين هاي دويسة هدي أبنا هر ما بيجنبا مدينة حرم فروقات من كلي غفان دايورون باك ميهم جماعك كتاب الشفاء في حقوق النبي المصطفى ميفك يوادين دماغهم جماعكم ديوتاين أهرين جماعك درنا دبا في هندو يفتوك برقنا شرحة بدين مغ إسوامين يتنوس كربا فيه أدي مواهب كيف تاي يفتوك مجن العلامة الزرقاني هدي شرحها أدي ميونس إتر رسول الله يفانو سيرة ليجن با كتن فتر رنگل بدين دماغ جيب اكتريغا ابن سيد الناس سيرة ابن هشام سيرة سيرة الشامية كيف تا سيرة الحلبية كيف تا مفففه مففته كي مكما مدغا هديفا فتوي ترين ام صحكم بدو يجنبا ففته ميكم ميوغن هنجير اففي امچ اكلي يجنبا باغتوي ترين يترو كلي غفان سيرتا كلي غفان معجزاتك كلي غفان بسفر تلكم مچ دليل كرا عاد فوتا دافني كنتتك خلاص كر ريتي يجنبا مغ كورفتيغا اكل من اهرنگي هتغا هيافي ميني اففتغا يواغت بني ات گوتگت كرار وي فتري ديگوي ميكماي نوگلي ات مسلتكاي ايبي مسوني فه آيكي بينون كنتوگ مچن ඉතුරුවෙගෙන් මණී එකේ අහරෙන් නොබුනමේ එකමක මිසමාන්ගා උලේ හික්කොටි ගින මීහුණන් එපද තකති ෆහම්කො ඒගේ හගීගේතුගේ මච්චන් හොට්ටි බලා ඉතුරුවෙකේ ගෆාන්ගේ සියරතයි සිවපුලතකයි උළුවි ගොක්කොලතකා හිම්මතිගා හාදිර්කො ගතමන් උඳගවණියේ එයි ඒගේ දියුකම එත ගොතකත් කුරාරුවේ ෆෙතුරිගෙන් බා කවන්ටකේ මිකවුගේ සවබුන් ඉල්මු කියුන් නෙතුමයි දූකොල්ලෙවුන් එමිහුණ ජෙහිදේ ඒරුන් එමිහුන්ගේ ගාතුගා ඒගේ දෙන තිබුමයි එමච්ච බලා විශ්නවෙ නැති ගොස් එකන් තත්තාකි මා බඩස් දන්න බේකලුන්ගේ කිබෑගා නෝනි නුහුන්නානේ කමක බෙදේ මී කියා දෙරකමෙන් හෙయ్యේ මීනි ඉතුරු එකේ ඉගෆාන්ගේ සියරත් දෙනගතුමා එකේ ඉගෆාන්ගේ මුජ්ජාතන් හොරි නෙග්ගේ බලා විශ්නුමි ඊමාන්කම්ගේ බාර හාසල් වේ හිස්සාෆොම්ගේ එම්මෙ බඩති සබබ් තවෙතරින් බාකමකේ එකේ ඉගෆාන් ඔළුවි ගොත්තකයි හාල් කොල්තකයි තිමාගේ හිතුවේ දුර්මියන් අවදායි අබදු අර හුන්නානේ ෆදායින් දස්වේ හදාෆා වමි කොම්මේ ඉස්ලාමකුවේ මච්චම්මේ හැම කොම්මෙන් ලාසිම් කම්කේ එමෙ ෆොර්තමේ සියරත් ඉල්මුගා ෆතින් හෙද්දි zuhuri imam bonuviye ඉතුරු එකේ ඉගෆාන් කුරවි හංගුරාම් තකයි කන් හිංගේ මගත දෙනගතුම්ගා දුනියායි ආඛිරතුගේ හේවකන් හුට්ටේ මෑරස් කලාංගේ රුසුන් දෙවි සෞද් බුන අබී වක්ලාස් එකේ ඉගෆාන්ගේ බේෆුල්න කුර්ආන්ගේ සූරේ කිවා දිබ්බා ෆදායින් ඉතුරු එකේ ඉගෆාන් කුරවි හංගුරාම් තවගේ වාහක කියා දිබ්බේ අදි විදාලේ මිහිරි තියබා මිහුන්ගේ කාබෆාන්ගේ මෑකමේ කොම්මස් හඳාන් නැති නුකරාට دمفاي يترو كلي غفان سيرة نغتمغا كلي غفان ماكما يفريهمكما اصحاب بيكلم يتركما قريش وانهاج ميهم ملكما اهني اهم بس عربين كباغا في رنگلكما يدسو من دانه ادي قران اتن ايتي معنا انغماي يترو كلي غفان اتن حديث بيان بماي دبينه ميها كنكمي ايمان كن غدوم سبب تو ترين با كنتكي أدمينونس همينيجن نوافذة يتركماي بركاتركين سيرت كيماي دسكولم غاوي فهمي علم فرهاغتم كوريغا عربين جواكيا قريش وانهاج ميهم جواكيا ان كودا ميمور بيان كلوم بركا لبيغتون يترويجن وي مهني ام بس انجي اتشكي هم اكليغ فانغ مايكما اصحاب بيكلم يتركمه عربي مرويس اكليغ فانتكي العرب موريخون غاتوغا عربين ميهم بهيجن بني بودوجن با دبيكته اترين ابيكي هلاك ودي قوم تكي بايكه اتريغا عاد باغا ميهناي ثمود باغا ميهم وي انبيكي ميها ميتبا عربين مبا ميهم دبيك بيجن بي ابيكي قحطاني عربين مبا ميهم نكي يمن كريا اتانغ وشوشاغي هول تنتانغ وزم بيدين مبا ميهم نسب نوح غفانغ سام غفانغ داريكولونغا الفخشد داريكولونغا عامر داري قحطانا همي افلته يعني بيكي عدناني عربين مبامي هناك حجاز كريا نجد كريا ميتنتانغ واتاغين با سنتانغ وزم ودين مبامي هناك نسب مارس كدان ميتور ابراهيم غفانا اكدي غفانو امبي كمبل هاجر كيبان ديبوداغي اسماعيل غفانو داريكولون عدنانا همي افلته عربين يتركما مدغا روايين با حديث تا برا گنويين وي
ඒතරෙන් සඅද් බුන් අබී වක්කාස් රිවා කරපු හදීස් වේ එකදී ගෆාන විදාල වේ ඉතු රසූලුල්ලාහ් ගෆාන ගරියුගා දෙන්නේ උනේ සගීෆන් හාගේ මෙවැනි මීහා කතුදු වෙජේ විතුරේ ගෆාන හදීස් කරපියේ මෑරස් කලංග රහමතුන් එමීහා දුර් කරබානතේ එමීහායි කුරයිෂන් හා මීහුන රුලියරාමි කිය ජාමිඅ සගීර කියුන් ෆතුවා රිවාගේ වේ ඉතු රසූලුල්ලාහ් ගෆාන හදීස් කරපියේ කුරයිෂන් හාගේ මීහුන්නි මිස්තකුන් සුල්හ කරබා බයිකේ එමීහුනා නුලා මිස්තකුන් සුල්හේ නුවානේ ඒ කාතකිති ලොනානුලා සුල්හ නුවාපදානේ Qurayshon hage mihuni maadus kanange khas kurevi baike emihuna ihangurame fatagen fi mihage muda ferwene emihuna nubakamakan hitlaf miha dunia akhiratuga gellin kurbanse Sa'd bin Abi Waqqas ki kiban riwayat ve itulke ifan hadis kureviye Qurayshon hage mihunan ihanet terwegen fi miha maadus kanange ihanet ter kurbane Abu Talib ifan ga dalikan badun ummuhani ki kiban riwayat ve itulke ifan hadis kureviye maadus kanange Qurayshon hage mihun hakkame debu mamma kurbafiye e hakkama ki ege kuriga bayak mihunan ifara nudibba hakkama ke adi mige fahuga nues dibbanate e nabi kam bani emi hungi tirege khalifa kam bani emi hungi tirege gefuluge banderi kam bani emi hungi tirege hajjajina fendinu mani emi hungi tirege fil baga mi hunga maccan emi huna nasrul dibni ajab gotakune ehem bayak ma ikkadangi kibiyan ikkawantakam hekiwe alukan nukura hain aharaku emi hunga ikkadangi kibiyan ikkawantakam hekiwe alukan kofwe emi hunai medwa qur'anum waki surati bawa dabafaye e suratuga ehen evves bayakuge wahake nete e surata ki ila fi quraishin mir mi hadis fulga minanginon hain aharaki itu rasulullah ifan rasul kamagin fonugon ta kuri kolge hain ahare bay riwayga diha aharkam gawe فهيك ديك فانت تبعوا إيمان بي باكي قريش وانهاج ميهن ميهن وانهام إيمان وتبي جنا ميستكونج وندقوتك كيكوجن إسلام دين متيجا تبا هم أمين وتريم إسلام وميهن إتوا من إسلام دين بار قدوا منقص مدينة خزرج وانهيا أوس وانهاج ميهن إسلام دين وبيكن هنجاجين ديها أهروجه Anas gifanu riwayat kurabate itu Rasulullah gifanu hadis kurebiye Qurayshon hage mihuna dobi kurawmi iman kam giteren ba kamake emihuna ruliyerumi kafir kame Abu Hurairah gifanu kiben riwaye itu Rasulullah gifanu hadis kurebiye mistakum mani Qurayshon hage mihuna tabawu gine mistakum kure islamun emihunge islamna tabawu gimbe mistakum kure kafirun emihunge kafiruna tabawu gimbe adi itu gifanu hadis kurebiye ilmu verikam mani Qurayshon hage mihunge kibage adi itulke igfan hadis kurebiye imam merim mani qurayshon hage mihun getirene adi itulke igfan hadis kurebiye teba mihun qurayshon hage mihun nubabas nubunate fa emihun ge ilmu eriya bimge etam mitan ilmun furafane hadis tafsir kurebi bekadum kure jamaati ge bekadum bunubiye mi ilmu eriki imam shafi'i gifane mihim bunubi jamaat ge tirega imam ahmad gifanu be adi itu Rasulullah gifan hadis kurebiye teba mihun qurayshon hage mihun iskurate emihun ge macca teba mihun iswenu gannate adi salamay sallallahu alaihi itu Rasulullah gifan hadis kurebiye teba mihun qurayshon hage mihun dobi kurate fa emihun dobi kura mihaya marus kalange dobi odigem wahutte adi turke igfan hadis kurebiye qurayshon hage mihun bodawe nugannane nama emihun marus kalange hadratuga huri mahkam ge wahakain timan kali igfan khabar kurebi mohe adi turke igfan hadis kurebiye e mistakunne hama karwarun qurayshon hage mihuni amanat tirkam gahul wedinne emihunna idikol fatagen fi mihu halak wetire bettida hutte mifadain kimfar hadis kurebiye adi turke igfan hadis kurebiye qurayshon hage mihun kuren hewdefa mihunni mistakun kure hew mihunne qurayshon hage mihun kuren nulfa mihunni mistakun kure nulfa mihun kuren hewdefa mihunne adi turke igfan hadis kurebiye qurayshon hage mihunni amur wedinne fa mistakun kure hew mihun emihun geteren hew mihun tabawu gimbe mistakun kure nulfa mihun emihun kure nulfa mihun tabawu gimbe Maris kalange elbe kalina rusulli Umar gifan ge dalkalin bidalbiye timan kale gifan salamay sallallahu bi itu Rasulullah gifan hadis kurebiye arabina lobi kuramiha emihunan elobi kurani timan kale gifan lobi kurama ekwe arabina ruli aramiha emihunan e ruli arani timan kale gifan ruli arma ekwe Maris kalange rusulli Salman al-Farisi ge kimay Tirmidhi ge riwayat kurebiye kale gifan bidalbiye timan kale gifan itu Rasulullah gifan hadis kurebiye e Salman ay kalegi timan kali gifan ruli marate erun kalegi dina iwaki hingadane timan kali gifan denni me e mayras kalang rasulaye kali gifan nikmeti ala ruli ara uti konfade kuntoy mi ala mayras kalang teduma gudiki kali gifan ge sobune
ඉතුරු කලේ ගෆාන හදීස් කුරෙවියේ කලේ අරබීන් දෙක රුලි අරණී වියා ඒ තිබන් කලේ ගෆාන දෙක රුලි අරණීය طبراني علي غفان كيبان دوا كريبي يتو رسول الله غفان حديث كريبي منافق كنوني عربي عندك رولي نارا هوتي عثمان غفان كيبان ترمذي غريوا كريبي يتو رسول الله غفان حديث كريبي عربي نن هيدت تري وگين في ميهاي تيمن كلي غفان شفاعت غتري نونا تيمن كلي غفان اوغاوري كمن نجي بيناي ميهيك حديث العلماء صلى الله عليه وسلم يتو رسول الله غفان حديث كريبي تبا ميهن تين كما كتكا عربي نلوب كراته فاي تيمن كلي غفاني عربي ميهكيمه قرآن کی عربی کے بہم وایت کے سورگے اہل ورنگ بہکی عربی بہے ادی کہ غفان حدیث کربی قیام دوغا لواء الحمد کیون دیدا افری تون کہ غفان گپرو گئے خلق تکون کر تون کہ غفان کے دیدیا ادوہم ام گائے افری عربی نے ادی تر کہ غفان حدیث کربی عربي نكمت وجيا إسلام دين نكمت ويا مارس كلام إدوى كلام وجه رسول الله عباس غفان غفي عبد الله غفان كيبان ديواوية يتورك غفان حديث كوري بيه عربيين كوري إم هيو باكي مدور وانهاج ميهونه مدور وانهاج ميهون كوري إم هيو باكي عبد مناف دارين عبد مناف دارين كوري إم هيو باكي هاشم دارين هاشم دارين كوري إم هيو باكي عبد المطلب فانو بيفرونه مارس كلامي غندبا بيدالوامه آدم غفانم هدي ويسوره دبيك واكي وگن ناو دي يتيون كلي غفانم ايترين هيو بيغانوا ميكي بڑا كمگه بسفله نونه بخاري يا مسلم غا روايگن وي سلامه صلى الله عليه يترك غفان حديث كوري بي انصاري بيكجن لوبي كلومي ايمان كمگه علامتك بيكجن رولي يرمي منافق كمگه علامتك طبراني گي روايه كوري بي سلامه صلى الله عليه يترك غفان حديث كوري بي قريشون هاگي ميهن لوبي كلومي ايمان كمگه ميهن رولي يرمي كافر كمه انصاري بيكجن لوبي كلومي ايمان كمه بيكجن رولي يرمي كافر كمه عربينا اللوبي كوفي ميها هم كرورون تمن كجي غفان اللوبي كوفي عربينا رولي رج ميها هم كرورون تمن كجي غفان رولي رج ابن عساكر جابر غفان كيبان دوا كربيه سلامه صلى الله عليه يترك غفان حديث كربيه ابو بكر غفان عمر غفان اللوبي كلومي ايمان كم گترين با كم كه ادبي كجن رولي رمي كافر كم انصاري بي كجن اللوبي كلومي ايمان كم گترين با كم كه ابي كجن رولي رمي كافر كم عربينا لوبي كلومي ايمان كم گترين با كم كه امي هنا رولي رمي كافر كم تمن كجي غفان اصحاب بيكلنا نوبا بس غوافي ميها فهي ها مچ مارس كلان العين هټه اي كجن تريغا تمن كجي غفان واكمټکا رکعتري وگين في ميها فهي ها تمن كجي غفان قيام دوغا رکعتري وډاګن وافيمه دني اصحاب بيكلن يتر كماي أول بيتونغ ما كماي قريشون هاجي ميهونغ درجة عربيين مول كما ميكن كما مدغا رواوي كما صح حديث برا جنوي بي ميها منبركم بس انغني ميه كفيدا هوت دن بيكجون كوري بيكجون عربيين نوبا بس غوا ميها توبه نوينما مرتد حكم قتل كولم فتوى دبته فهي ميها لوبي جهي ميها ميها لوبي كورا كم اتشك لوبي كولومي طبيعه نداني كمك سلف الصالح ام بيكلون مذهب كي مي سلف الصالح كيني يترك الغفان زمان فرهاگين دي قرن گتريگا تي بيكلون مشه دمفه كم اسلامك مچ واجب مني سلامه صلى الله عليه يترك الغفان اهل بيت النفاي امها اصحاب بيكلون نفا الغفاناي الجنس عربي نفاي لوبي ويتي بيكلون مچن هني تدكوگين هرمه مهني ابي كلون نوانما مما دينا يتد مغ اهرنا يهمن انه ري كونغتكون هي ابي كلون مدوا خيانه تركمن هرينما مفد ما ريوت دين بها جندوا ديمي اويگين غاوري كونفليكون هي فايترين باي بيكلون لوبيتوي باي بيكلون روليراغتونغ سوبو خوارجون كمغا نوت رافضين كمغا نوت ادي همس نمكي آوتريگ باي كمغا نوي سنت جماعت اهلورين كمغا ديمتيغا ثابت يتم التوفيق دبما كلايك بدعاء كرم آمين دين فهم فدمان عربين تري سلامه صلى الله عليه يترك الغفان اسلام ديناگن وڑاگن ويرو امي هنگ هري جاهل كما دينا مدغا امي هم باودي فاتي بوركما سيرت علم گترين رنگلا بيان بانير اكمك ايروس امي هنگ كباگا هري وفاتير كما خلقو هيو كما اوترين ركاتير وما مسافرون كوين هتما مباوتو اتم مولكم وس امي هنگ كباگا هري كن سيرت علم نگينه يترك الغفان ديناگن وڑاگتم كل يكن امي هنا بگن ديا گوتا اترين اكيك ميهوني دنياگ اهم ميهوناي نبدل بورتي عدل ورين كمگا وما ندايك كلدان فهدوان كمگا وگنگين دنياگ اتم ميتن نكمه اما دين فترة اولم بس امي هونگ جوهر ملكما اصلوگ ما كن رنگلا انگينه ديوان باب
فيما ورد على لسان الأنبياء عليهم الصلاة والسلام من التنبيه بشأنه صلى الله عليه وسلم مع ما ورد من ذلك على لسان آبائه عليه الصلاة والسلام. مي سلاماي صلوات لبي ترك يغفانو كانتكا يمدغا نبي بي كلم دوفر متينا يكل يغفانو كابفا كلم دوفر متين واردوي تكتي جواه كلنگ بابه eta gotakun riwagen be arahuri mayras kelang adam gefanun hadwa fi hindu ekale gefanun iswaminge kurebi ilhamakun ekale gefanun iswaminge kibiya munaja danwa fi hadwa abdu kurebi kala koy ibaswaminge milaya abu muhammad nandi bi ke betoy fa ekale gefanun mayras kelang wahi kurebi e adam gefane kale gefanun bo ufla mati bala balate fa ekale gefanun belli hindu arshige etam mitanun gada nore dikorage neviye den fa ekale gefanun denne bi hadwa abdu kurebi kala koy mi kol nore toy mayras kelang wahi kurebi mi kale gefanun dari kolum bada gannoni nabiyaku ge nore uduga ebe ekale ge namflaki ahmad bimmati ga muhammad ekale gefanun nuwana timan swami ge kale gefanun heddevi mo adi ude bimen nume heddevi musbe الحاكم كذا غفان صحيح فتوغا عمر غفان كمان دوا كربيه هم كرورن سلام دي ادم غفان سلاماي صلى الله عليه محمد غفان نمفر عرشي قال جيبي مني كو ديكو لاغته ادي ارفوتي مارس كلان كذا غفان وحي كربيه محمد غفان نوانما تيمن سوامي كذا غفان نهدوي مهيو ادي مواهب كون فتوغا سلام دي ادم غفان عرشي جاي سورغين كوم تني جاي حور العين كندرا جاي طوباي كون غو فتو جاي sidratul muntaha ge fetto ge yai hijab to ge tantan ge yai malaikatun ge dilofru dimit ge yai muhammad ge faanu ge ismu maris kalang ge ismu fla ekul yevi ge man ko dikwa gate ei la ilaha illa allah muhammadur rasulullah mi kalime fa adam ge faanu maris kalang ki be denni vie mi muhammad ge faanu ki kombe kalito maris kalang wahi kure vie mi kale ge faanu ge dari kalune kale ge faanu nuwana tiwan swami ge kale ge faanu no hedde yim hay be hinduga adam ge faanu denni vie mi dari kalunge hurmatattaka mi bafe rahmat labba faande fa ekale gifana nida ibewone e adam gifane muhammad gifanu medveri ko kale gifanu timan suaminge kibain shafa'in edigen fi wiya timan suaminge ekan qabul kurba fi me maras kalang rasul umar gifanu kibain riwaye salamai sallallahu alaihi rasulullah gifanu hadith kurebiye salam devi adam gifanu kibain e bewonu kure bewi jehindo ekale gifanu maras kalang kibe denni we hadwa abul kure kala ko muhammad gifanu ge haqqataka ibaswaminge mirala ge fa fusiman edidan nome fa arahuri maras kalang wahi kure be e adam gifane kale gifanu muhammad gifanu denegati kongotukun heye timan swaminge adi ekale gifanu no hadwame den fa adam gifanu denni we hadwa abul kure raskala ko mayaku bafayaku sawbaka anuda ibaswami qudrat tirikam mirala hadwa furana aluwa fi hindu ميلا بو فلما فيوني عرشيك تم تانغا لا إله إلا الله محمد رسول الله بفضل يبيك من كونه فاي بسوامينج خلق تكون كره بسوامينج كبيان ام لوبي بدو جنبا علكو نمنوي بسوامينج اسفلا افدا كتم بيجن نواني كم يلاين انجي دين فاي مارس كده وحي كره بي كدي فام کے بس تے اے آدم کے فانے تیون سوامينج خلق تكون كره تیون سوامينج كبيان ام لوبي بدو جنمني كدي فانے كدي فام کے حق تکا كدي فام تیون سوامينج كبيان اديم فيدو هم كرولن تیون سوامينج كدي فان فا فسوا في مي فمحمد غفان نوانما كدي غفان نهدي مه بحديث بيهقي كدي غفان دلائل يكون فتوى روا كربي الحاكم مارس كلام ادبي كلمه رسول الله عباس غفان غفي عبد الله غفان كبان روا كربي سلامي صلى الله عليه رسول الله غفان حديث كربي arhuri maris kalang salam isa gifan wahi kurabiye kali gifan muhammad gifan imam be adi kali gifan imam ma kali gifan ge ummatan amr kurate fa muhammad gifan nuwana timan suami ge adam gifani narake swarge nuhdim he adi timan suami ge arusi fenuge matiga behetemu tolijage ndiye fa ege matiga la ilaha illa allah muhammadur rasulullah mi de kalima liyubum madwe hamhime beje حديث عبد الله بن عباس كي كمان رواية جنبه سلامي صلى الله عليه يترك الجفان حديث كربيه سلام دي جبريل جفان تمن كلي جفان قال هو هذا النبي أروح لمارس كلاه كلي جفان وحي كربته كلي جفان نوانما تمن سوامين سورجي نهدي مه كلي جفان نوانما تمن سوامين نركي نهدي مه مارس كلاه رسول الله عليه جفان ويكبين ابن سبع رواية كربته أروح لمارس كلاه كلاه نبي جاي وحي كربيه تمن سوامين بينغل فتروا خندوغا رال وفدوا ودو وفلوا ثوابا عذاب لبي كلي جفان التكيو
العلامة الزرقاني بنوبيه ميكي إنون إهن نبي بيكر كان نوتا كرتا ملائكة كبيس لبيم ودرجة نونر ولله در من قال ومن عجب إكرام ألف لواحد لعين تفدى ألف عين وتكرم وقال آخر وأفضل الخلق على الإطلاق نبينا فمل عن الشقاق ما يرسكلانge إذا بيكلمنا الرسول لبي عباس غفانونge عبد الله غفانونge كمان دوابيه إكلي غفانون بدارويه أرهوري ما يرسكلانge حوا غفانون هدوي آدم غفانونge واتو الكتيجي كتيجي نكونه إيرو آدم غفانون أنبي آهار فلته فإكلي غفانون هيفرو أراجي هندو එකවනා දිකවඩාගෙන් එකලේ ගෆානුගේ හිප්පුළු මඩුවේ එකවනාගේ ෆරාත ලිමි ඇප්පුළු දම්මවාල බෑෆිය ෆයි හින්දුගා මලායිකෙ බේකලුන් එක මනා කුරෙවුන්ගේ බස්වල බිදාලු ඉජව්වේ ආදම් ගෆානු බිදාලුවේ එයි කියබෙතෝයේ මීතුන් කලේ ගෆානුට්ටගා අරහුරි මාරස් කලංග හද්ද වාෆාවා කමනා ෆානිකේ ෆයි බේකලුන් දන්නා ඇෆුවේ තිය කමකු කලේ ගෆානු එකවනාගේ කෑවණීගේ රන් අදා කුරු බෑෆ මත් දාන් දෙමනි මනාවෙ ගින්නේ ආදම් ගෆානු විදාලුවේ එකවනාගේ කෑවණීගේ රණකී කොංගෙචිතෝයේ ඉබේ කලුන් දන්නා ඇෆුවේ ඒ සලාමයි සල්ලල්ලාහු අලයිහි මුහම්මද් ගෆානුගේ මච්ච කලේ ගෆානු තින් ෆාර සල්ලල්ලාහු බිදාලුමේ බයි රිවායගා වේ ආදම් ගෆානු කිබෑන් කෑවණීගේ රණන් එදෙවුණු හිඳු එකලේ ගෆානු මෑරස් කලයි කිබේ මුනාජා දෙන්නේ වියේ හද්දවා බඩු කරවි කලා කොයේ එකවනාගේ කෑවණීගේ රණක මියලා දේවරි කොංගෙචිතෝයේ ෆයි ස්වාමීගේ වහයි කරවියේ ඒ තිමන් ස්වාමීගේ මුහම්මද් හබීබාගේ මච්ච කලේ ගෆානු විහි ෆාර සල්ලල්ලාහු කියෝමේ مارس كلام رسول الله سلمان الفارسي غفانو كيبان ابن عساكر روا كريويه اكل غفانو بدالويه سلام دي جبريل غفانو سلامه صلى الله عليه نبي كل غفانو غاريه فابا وداغن دنيويه كل غفانو حدبا بدكروي كلام وحي كربته تمن سوامين ابراهيم غفانو خليل حكم غالبيمه كل غفانو دبي حبيب حكم غي كل غفانو بر مان الك تمن سوامين نهدومه تمن سوامين دنيا اهل وين هدوي ابي هنا كل غفانو ماكما كل غفانو تمن سوامين حضرت غافري درجه انجومه كل غفانو نوانما تمن سوامين دنيا نهدوي مه مارس كلام رسول عبد الله بن عباس غفان كيبان روايه غفان بدالويه مارس كلام ادم غفان فران علوبا في هندو سلامي صلى الله عليه محمد غفان نور فر ادم غفان نيكوري فرغا يرفدان بدا ببلا فاوت එකම ඉබ්ලීසන් අසලුගා ඉස්වේදියා නිකමෙත් කමට්ටකා ඒ නූරු ෆලේ නුෆෙවනේ ෆෑමයිරස් කලයාගේ ආදම් ගෆාන සයිද කුලවම මලායිකතුන්නන් අමරු කුරේ විහිඳු එබේ කලුන් කුරිමත් ලේවි ඒ නූරු ෆලේ හගීගතුගා ඒ සයිද කුරේවි අරහුදි මයිරස් කලයාගේ කිබේට ආදම් ගෆානුම් වි qiblේ ෆදානේ ඒ qiblaiන් qasdu එවුණු එම්මෙ බොඩු එච්චකී මුහම්මදියා නූරු ෆලේ දෙන් ෆයි ආදම් ගෆානුගේ ෆුයි سيد نبي كلي غفان اكن حوا غفان آلاس انه في هندو اي نور فلو اكونا كيبين نقول وجه دين اكونا اي شيوخ غفان اكن ركاوي هندو كلي غفان كيبين اي نور فلو نقول وجه فهي ادم غفان بيفرون مچ وصيه كم غاوي شيوخ غفان ادم غفان من نور فلو ان هنون كره طاهر بيجنبا كاو كمبلون كيبين منوي وديع نكره وما وصيه كربيه فهمي وصيه اكو كيبين انكو كيبين قرن فهو أني قرن نقول ومناس عبد المطلب غفانا هميك دين عبد الله غفانا دانين فلان وسائل أروح مارس كلاجي بما نسفر جاهلية زمان حرام كنت تكون ركعتي الكربة فاوي باي حقيقة الإغفان سننوغا عبد الله بن عباس کی کمین روا کربیه اگر إغفان بدار بيه سلامای صلی الله علیه رسول الله إغفان حدیث کربیه تیون کلی إغفان جاهلیت زمان کا حرام کمکون نجیب بيه تیون کلی إغفان نسفر أي إسلام دين وكاين تفضل كاين تكون مارس كلام رسول الله عائشة إغفان کی کمین أبو نعيم روا کربیه سلامای صلی الله علیه يترك إغفان حدیث کربیه سلام نبي جبريل غفان تيمن كلي غفان غالي وادني تيمن كلي غفان مي رسول كما جم بيمچن عاد و امر ويگم بني بيمتي غابا ام نسب صاف ام خلقه هي ام تدويري كاي حوال كلامته دين في تيمن كلي غفان بيمغ مشرقاي مغرب فرلا محمد غفان ابر يتر انك كن فيونه بفيك دارين تكي هاشم غفان دارين نبر وكين هيو بيكو نفيونه كتاب الشفاء غاوي سلام لبي آدم غفانا فريق قلوب مارس كلاغ منع كربي غهم إذا غفانا فريق قلوب جهيندو إذا غفانا مفدان دعاء كربي مارس كلاغ إلهام كربي اللهم بحق محمد اغفر لي خطيئتي وتقبل توبتي دين في أرهر مارس كلاغ كلي غفانا توبة قبول كربا فافا فسوافيه فتلقى آدم من ربه كلمات فتاب عليه مئات تفسيرك من أنجن ديئة فهي مئات معني
فتلقى آدم فهي آدم غفان دي بيجم فيه من ربه إخلي غفان هدوا بركر بكلامك بين كلمات كلمتك فتاب عليه إخلي غفان جمعت توبة دبافيه من أنجنون كلمتك ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ميايكم قاوس منونه أدي اللهم لا إله إلا أنت سبحانك وبحمدك إني ظلمت نفسي فتب علي إنك أنت التواب الرحيم مدعاكم قاوس منونه فهمي أمها قوقتي بس إخلي غفان دعاكم قوقكم قاوون إكتيهم بيه etang hadisiga warid wegin be salama sallallahu alaihi iturukale gifanu ge nur fu salam devi no gifanu nakulan ara wadagin iru eno gifanu ge burikati fulgawe salam devi ibrahim gifanu ajifanan elle on hinduga kale gifanu ge burikati fulgawe fa ibrahim gifanu maras kadang amurfa makkaga gifur bina kuraba حج بانجي دبا افوغا اكربي دعاته تريغا ربنا وابعث فيهم رسولا منهم مبسفر مراد ويوني سلامة صلى الله عليه اتركي غفانه مي ابراهيم غفانن ارفري مارس كدانغي انغواغين انجي مغون كربي كمغا قران غا وارد وگين با دعاته ترين ان ايته فهمي ايته معني ربنا على من هدوا بدكري رسكلاك وابعث فيهم ابيهم گتري فنو باندے مبهي مكة غاتبه ميهم گتري رسولك منهم اميهم گترين يتلو عليهم اميهم مچكي وابدالوانه آياتك ابسوامي آيات ويعلمهم ادي ميهن ونوادبانه الكتاب في والحكمة حكمتاي ويزكيهم ادي ميهم طاهر كربا انك انت هم كرورون ابسوامي العزيز الحكيم حكمة تري عزة تري وانت كدانجي هم كرورون سلامة صلى الله عليه اترك لي غفان حديث كربي انا تمن كدي غفاني دعوة ابي ابراهيم تمن كدي غفان بابافلو ابراهيم غفان دعاء فله وبشرى اخي عيسى تمن كدي غفان اخو عيسى غفان دبي افاوركم خبر بيا واما ما نقل عن ابائه من ذكره عليه الصلاة والسلام سلامة صلى الله عليه اترك لي غفان كابا فاكلم كبين كلي غفانا مدغا وارد وجن خبرت دنه فهي ورجنا وجن بايچك اترين اترك لي غفان كافا كلم كره لو ايو غفي كعبو كبين دوا وجن با واهكت به فهي كلي غفان زمان غا كم حكر دوا كلي غفان قوم ميهم اكربا ميهن بعضاي نصيه بدالوي فزمان نبي فنو بدانه كان ميهن هندان كدبته emiyuna khabar kurabate enabiyya ki timan kale gifan dari kolon bada gannawani be kale ke emiyun enabiyya tabau man amur kurabate emiyunan kale gifan bidalwa khutba ke terega mihim bidalwe sayati bi haramikum nabawun azim wa sayakhruju minhu nabiyyun karim mibaw gamani tiba mihun mi makka ga harama badwegin wa khabarin annane etanu ma bigin wa nabiyyaku nukunwane adi khutba ke terega mifadain len hadwagin be sidalwe على غفلة يأتي النبي محمد فيخبر أخبارا صدوق خبيرها مي ديگوگم والے مکو ترين ان اباتك مي باتك ماوني تيغوت تنيد دورين ندين غافل كم متيجا تبا محمد نبي كليفان وداگم فاني فاي كليفان اتا خبرتك كربا فاني كليفاني اكربا خبرتوغا هم حق تدبريك ادي انلي ميگيتريگا بدال فاوي يا ليتني شاهد فحواء دعوته حين العشيرة تبغي الحق خذلانا مباتو معنا يترك الإغفار نبي كان دعوة كرباقي يكال إغفار جان إمين يجب جنبا حق نكمت كل ومن إدقنا هندو يكال إغفار يكربا دعوة أن باوتي أهور إن فناني نام كنفت رنگلو هي منانك كعب غفار بدال وخطبات ويسرين ميليا خطبات أما بعد فاسمعوا وافهموا وتعلموا واعلموا ليل داج ونهار صاح والأرض مهاد والسماء بناء والجبال أوتاد والنجوم علام والأولون كالآخرين فصلوا أرحامكم واحفظوا أصهاركم وثمروا أموالكم الدار أمامكم والظن غير ما تقولون مخطباغا يكليهم وابستوغ معني ميفهدن تيبا ميهم كاندا اها فهم كراته ادي كانتن غني دسكوگن دينتي بيته نيكم بسناته ريگن وني كالو اندير وگن دواد وني اجي وساف وگن بينگل وني فسيح فطري گن اودو وني بناوي گدفد وگن فربت وني مريتك كمگه تايت وني بدت علامته كمگه
iswe diya ha mihuntaka fahun hedene ha mihuntaka deba mihunge me halu hama ikkahale fahtiya ba mihun timagi kamge rahme wasil kurate liyam fahaviri kama damidari kamge ekwiri kama rakati riwate tiba mihunge muda ituru ko faadane mewa ganna wate ulen oi goti oti adi tiba mihunge kurmati ge tiba mihun tiya bone uleni hi kurambi gotka none miye fahmi ka abu gafana ituru ke gafana diveduga fasate ka fastos ahar wetwe die Arabinge mihum mikabu gefanu awharwi duhum faragin emihunge eki kankam ga tarikh jaha uleni ekade gefanu ga wahkane fil baga mihum makkayan iri aharafo e aharuge wahkan tarikh jaha ulnu Abdul Muttalib gefanu awharu munge gefanu ga wahkan tarikh jaha parafuwe den Islam din ga salamai sallallahu alaihi ituru ke gefanu makkai madina yan hijra badagin aharum faragin tarikh jeven farafiye bikanta fettewi mayras kaya ruslevi Umar gefanu سلامای صلوات علیه ایتور کلی گفان که کافا کلون کره کنانت بن خزیمه تو خبرت دنه میکلی گفان کی میکلی گفان علم وری کما ایتور کما حکمت تی کمت کا عربین گمیهم اتم میتنون کلی گفان قصد کو گین کلی گفان کی بهم برکال دیبیگت من ان به کلی کلی گفان بدال واکم گاوه می مکای احمد ننکی نبی کو نکو وڈاگتون دادی گابجه ebe kale ko mayros kedange ekkawant kaman hikiwatay mista kunnan hew ihsan tirbe ulmata hew khulqu tawga hifet mata gowa labane tiba mihun komme sikale fana taba wate erun tiba mihun ga bakan iturwe tiba mihun ga tiyahuri izzat tirikam ga machan adi izzat tirikam iturwe dane ikale gefan ga basful tiba mihun dogun kurate ei ham karwarwe gemba hagge dogege machan ebas noefada gina mihun ga kibaen bidi bidi gen diwawe asfawe سلامای صلوات علیه ایتورو کلی گفانونگه کافا کلونگه ترینبی مدوروگه فی الیاس گفانون حج نکو وداگن نوا هندو کلی گفانونگه برکتی فلون حجوگه تلبیاگه ارو ایتا درکن ایوی فره ای سلامای صلوات علیه ایتورو کلی گفانونگه تلبیاگه ارو فره عربینگه میهم الیاس گفانا ننکیا ولنی امنگه صاحبای عربینگه میهم کلی گفانونگه مشوره کانو دا کلی گفانونگه زمانوگه کمن نونیمته حدیث کا وارد وگن بیت یا بامیم الیاس گفان نبا به نبناته اکدی گفانی مؤمن کے ادی اکدی گفانی لقمان الحکیم کے قوم کا لقمان ہن فدان عربی کی تیرے گا ہن وے کر کے ادی حدیث کا روایت گن بے یا بامیم ربیعتای مضرائی دمیہن نبا به نبناته ادمیہن کی مؤمن نے ان دیوای گا وے یا بامیم مضر گفان نبا به نبناته اکدی گفان کی اسماعیل گفان کے دیمتی گا ہن وے کر کے می مضر گفان کے بیان روایت گن حكمت تري بستويترين مبسوي من يزرع خيرا يحصد غبطه ومن يزرع شرا يحصد ندامه مبهوغ معنى هيو كنتن اندا في ميها افاوركم گوان كدانه نوبا كنتن اندا في ميها هتاما گوان كدانه ادي اتگتكون ريواگين وي سلاماي صلوات عليه يترك گفان كافا كلم ترين بي خزيمت گفانا مدركت گفانا نزار گفانا ميبي كلم نيكوري فلون سلاماي صلوات عليه يترك گفان نور فلو فني فني هوري نزار ركاوي دو كلي گفان بابا كلي گفان نيكوري گا هوري نور دكه وي افلون ات جمل كتلا بودو گموا جافت تيار كوربيه ادي بنوبيه ميديبون دايفلا ميدغا مي كوريونو ميمبرو ادي اسمده مباحتك عربينge mihun mi darikajunna nizare ki afuwe mi nizare ki zamanuge mihun ge terega huri emme riveti miha kamuge jai buddhi bodu miha kamuga aviye adi eta gotakun riwagen be aruri maras kelange arabinge macha bukhta nusr faqurwa fi hindu zamanuga hunne armiyau nabi kale gifan wahi kurwa fi kale gifan buraquga hijaz kare badagin adnan ge dari maad sham kare gindawate e maadduge dari kolon tiwan swami ge maafigen wa nabiye ku nerwa fime nabi kan khatim kurwa fi ebe kale ge kibane demfe armiya nabi kale gifano mikanta kurwa fi mi maaddu bodhulwi sham karega bani israil baga mi hunte rege buhta nusr marwe arbinge meduga fitnata kudave hame hime mafa maaddu gifano hijaz kare rujo vijje zubair mun bakkar riwa kure biye emme furtame makka ge haram ge taradduga injasawa adama etta behetevi adnan gifane ابو جعفر کے اقبال کی تاریخ کا عبداللہ بن عباس کی کبھی روایت کری بھی عدنان آئی معد آئی ربیعت آئی خزیمت آئی اسد آئی ممیسوی نکی ابراہیم گفان کی دیمتی کا رنگل ثابت ہوئی گنتی بائی کے نزار درکل مضر ننکی انہی کلی اقبال کی رویت کما فریم کم کے بڑھ کما ٹکے مینی کلی اقبال دیکھے کم میں میہی گہی کلی اقبال دیمائیں ہفیٹی دے می مضر گفان کی حکمت تی بستو گترین روایت گنبا ابہ کے ہیو کنتو گترین ایم ہیو گن منی
ධම්ම අනුහරේ අවස් අවන් හින් හේවකමයිකු කොල්ලේ උණු හේවකමිකේ තියබා මීුගේ හරිතන් හින් නුරහේ කන්ත වෙමච්ච වාණි ගදකම උෆලාදේ ඒ හරිතන් හි ෆාසිද් කොෆණි එදුන්තකුම් වාණි දුර්කුරාතේ ෆයි හි ෆාසිදුමයි සල්හුමයි දිමත් ගාවණි බකරියකුම් කිරුෆදේ ෆලාහා හින්දු කොල කෙකොල්ලුමේ මෙන්න ෆුර්තමේ ජමල් හජීකොන් හින්ගාල් ජවකීමිහකි මේ මුදරු ගෆානේ මිගන්ත වීවතකීම කලේ ගෆාන් දාදි ලස්වාම් ෆ්‍රාගා ජමලිග් වතින් බෙට්ටි අප්පල තදවෙජේ දින්න කලේ ගෆාන් නිතංගා ඉන්නවෑගින් යා යදාහ මෙහෙන් විදාලවේ ජාතක කීත් කුරමනිකොන් එත මිතනු ජමල් තන් කලේ ගෆානායි දිමාය අවස් අවන් හංගාපා නම් පරාපියේ විකලේ ගෆාන කී නොහන අඩුෆුළු රේති බේකලේක දෙම් මියෆෝ කලේ ගෆාන ෆසියෆුළු වෙගෙන් ජමල් හින්ගානේ දවතන් හද්දවෑගින් විදාලවාන් පට්ටවාපියේ මිකලේ ගෆානුගේ නම් ෆුලක මුදරුල් හම්රායේ කියේ මිකම්ගේ සබකී මිකලේ ගෆානායි මිකලේ ගෆානුගේ එබ්බෆා රබිඅතයි දෙබෙන් මි දෙබෙන්ගේ බප්පා නිසාරුගේ මුදා බෙහිරු හුරිහා රණෙවි මිකලේ ගෆානසේ හුරිහා අහෙවි රබිඅතේ මිකමට්ටකා මිකලේ ගෆාන මුදරුල් හම්රායේ රබිඅතුල් ෆරසේ කියාෆුවේ මි මුදරු ගෆානුගේ කබරුවනි රවහායේ කියේ තනිග්ගා කම බුනවේ මාද්දේ කියුනි කලේ ගෆානුගේ හංගුරාම කුරෙපුන් ගිනකමනේ දන්න බේකජුන්ගේ එම්මෙන් එබ්බසෝයේ සලාමයි සලවැලි විතුරු කලේ ගෆානුගේ නසෆුළු එකලේ ගෆානු විදාල වායිරු අදනානුගේ මැච්චක නුගෙන්දවතේ හදීස් කරබතේ ඒගේ මැච්ච නසබ් කියා මිහුන් හදනී දොගේ මිහිනි අදනානු ගෆානා ඉස්මායිල් ගෆානා දිමෙද්ගා තිබේ වේකජුන්ගේ අදදායි නන්තකයි මෙද්ගා වරගින ඛිලාෆුට්ටේ ඉස්මායිල් ගෆානු ෆරායින් ආදම් ගෆානායි දිමෙද්ගා හුරි මිහුන්ගේ නමයි මෙද්ගා හුරි ඛිලාෆකේ අදනානු ගෆානි ඉස්මායිල් ගෆානුගේ දරිකොන් සහ නසබුන් ඇසුරි උද්දේ කියේ මිහිගේ දරිකලේ කමයි මෙද ඛිලාෆින් නුමෙ නෙම්මිය අබ්දුල්ලාහ් ඉබ්න් අබ්බාස් කියේ දිවාවිගින් වේ අදනාන් ගෆානා ඉස්මායිල් ගෆානා දිමෙද්ගා නන්ත රංගලන් ඔලොන් නුෆිලා තිරීහක බෆා කලුම් වේ ෆයිසලාමයි සල්ලල්ලි විතුරු කලේ ගෆානුගේ මා නසෆරු කියා මිහුගේ මච්චන් ඉඛරීගමනි අදනානායි හැමයන් ඒ නසෆරු කියාපා ඉතුරු කලේ ගෆානායි ඉකුතිතාව මේ කමුගා ඒ මච්ච කියුම් හුට්ටාදමේ ෆයිසලාමයි සල්ලල්ලි විතුරු කලේ ගෆානි අදනානුගේ ෆයි මඅද්දුගේ ෆයි නිසාරුගේ ෆයි මුදරුගේ ෆයි ඉලියාස්ගේ ෆයි මුද්රිකතුගේ ෆයි හුසൈമතුගේ ෆයි කිනානතුගේ ෆයි නදරුගේ ෆයි මාලිකුගේ ෆයි ෆිහරුගේ ෆයි ගාලිබ්ගේ ෆයි ලුවයියුගේ ෆයි කඅබුගේ ෆයි මුර්රතුගේ ෆයි කිලාබුගේ ෆයි කුසයියුගේ ෆයි අබ්දු මනාෆුගේ ෆයි හාෂිම්ගේ ෆයි عبد المطلب قفي عبد الله قفي أهل من قو محمد قفاني صلى الله عليه وسلم ولله در القائل ونسبة عز هاشم من أصولها ومحتدها المرضي أكرم محتدي سمت رتبة علياء عظم بقدرها ولم تسم إلا بالنبي محمد علام النبوة كيون فتقى العلامة الماوردي بنوبية سلاماي صلى الله عليه يترك يغفان نسفر معكم خبرتك يكل يغفان الدنيا بداغة كانت وتريغا في الطاهر كما بدا بسنا ميهك يترك يغفاني دير نكمتي ابس ميهك كني امها عيبتكم حسو جنبا ما نسبكم بداغي بيكلوكن ثابت وينغداني يكل يغفان امها كافا كلني امي سميهم قوم تريغا تيبي ما بدونه فاي نسبك معكما ركاهم طاهر كمي نبي كمගේ ෂර්තු තහු තෙරෙන් බාකමකේ මින සෆරුගේ තෙරේගා මිනං ගෙනවන ෆිහුරේ නං කියවන බේකජක ගුරේෂේ නං කීගෙන් වේ ගුරේෂොන් හාගේ එම්මහා දරිකොල්ත ෆෙරෙවෙනි මිබේකජක කිබෙන්නේ ඒක මතීගේ වංහතක කියනි කිනානිය වංහේ මිබේකජක ගුරේෂේ කියුනි හජ් මොසුංගාම් කලේ ගෆානායි මිකලේ ගෆානුගේ දරිදරි කල්ුනායි නුකුන්නවා හජ්ජන් අන්න මීස්තකුන් කුරේ මීහක කමෙ දතිවේ බේනමෙ ජීෆා වේතෝ හොද්දවා බල්ලවා ඒකමෙ ෆුද්දවා දෙවා කන්ටකේ ගුරේෂේ බුනේ බහුගේ මානේ කි බේනුන් ජෙහිගින් වා මීහුන් හොදාංගා මිහායේ මියේ මින සෆරුගේ තෙරේගා නංගෙනවණු කිලාබ මිකලේ ගෆාන කිලාබේ නං කියුනි මිකලේ ගෆාන සිකාර කුත්තාත ගෝයාගෙන් කියෝලකම නුකුම වඩා ගන්නවා ගින කමුනේ ෆස්සතේකේ කුත්තා ගෙන්දවතේ මින සෆරුගේ තෙරේගා නංගෙනවණු කුසොය්යු මිකලේ ගෆාන කුසොය්යේ නං කියුනි මිකලේ ගෆානුන් තුප්පුගේ ඉරුගා මක්කායින් වර දුර්ගාවා කුදෝඅතු වංහාගේ මීහුගේ තෙරේගා හුන්නවා බොඩුෆුලුයි කන්ටකේ गुसैये बुने बहुगे माने दुर्गावा कुजाए मिकले गफान के असल नाम की जायदे अदि मिकले गफान मुजम्मिआ नन किए एई कुरैशों है कबीला त मक्का कारियन इकुरबा में मक्का कारीगा वसम वेरी कुरे बिकांट के
mi qosoyyoge kiban riwawigen wa hikmetri bastoge tire media bastabe nulifa miheka maikon hitai mihai emihage nulifa kamga bayrujje miheke huturu kaben rivit kamga hadagen fi mihai emihage huturu kamattaka dukollam vi miheke heyokon hitumun sulhanwa mihun ihanatiri kollumun sulha vidane timage mimaruge machan edigen fi mihai nudibun haggo vejje miheke hasad eriyai wanhnawigen ba dusmineke fahimi qosoyyu gufanun awharun kuriga ekali gufanun ge emmiha befrun ekurabafa vidalwiye tiya kudin rayai mulin durwe gannate rayaki hatigandu sulha kuliyas buddhiyai visnum fasid kurai chike mi qosoyyu gufanun gudoat wanhage mihun tirega hunnawa bodfuluwegen makkaya badagen kayani ballawagati khuzaat wanhage bekam likaye ei hadilul khuzai gedi habba e kiun kamana faane demfa ekamana ekali gfana abdu bana faagin rakkaw je er harmai makka ge verikan oti khuzaat wanhage mihunate mi verikam ga er hunnevi hadilul khuzai fahim kali gfan ge firihen dariye ko noa kamatka mi kali gfana fahu mi kali gfan ge darikam habba ya verikan dibma wasiye kurba fi mi kamana dannawa fi ti man kamana gefulu hulwa taluda uleveni kina kuntoye tiyakame ti man kamana kate noevene den gefluge banderikan abu ghabshanul khuzaiya difir den fe hadilul khuzai niyama fahu minange abu ghabshan gefluge taldan fulu rahamaka qusayya bikafiye adi qusayyu amila flak enayak eta jamalaka eta feramaka debafiye ekama khuzaat wanhage den tibiha mihum mikamai dekolu irigen fuwe uresh wanhage mihun nai kinanat wanhage emmen qusayyu gafana bagijin man ebegen fuwe den fe miba mihun khuzaat wanhage mihun nasehdi haram ge tirega ararum bima maras kelyange kofa lebafane kamatai jarham anghage mihun me haram pulu tirega aniya birwe genghilu emihuna kanghi mag handan kuloma gowa sulha noevi gengos e haruge minage tindoga deba mihun meduga warabbodu hangura mahinga deba mihuna me nokso mafu anika sulha mag goyagin mi deba mihun ebbaswi mi detim wanghain kure wanghage tire noa arbin kure bodako medibirikon emihaku bunigotka deba mihun sulha mate demi deba mihun ebbegin Ya'mur bin Auf ge gatan hinge jawwe minayki waran umurun dwasifahuri buddhi veriyeke faal bala zaatuge mihemme mimiha bunifiyeti de ba mihum kure huriha bodum madama gefurduran ebeti bete demmi emmin ebbegen tibba Ya'mur bin Auf wadigen as emmenge betuga kolan hurifa gwaliye e mista kunneveti ba mihum mitange makkama ihure waamferi ararumga qatluwe diyaha mihunge maruge diyata aharinge mihira defaati datalla mugura sunnafati kon nettala afime en diyeka dawayen uflan kuldana miha kuriwiya nikan tedwe balare den hama ekakwes nutedwe den irkol kurifa gwaliye ala dannare makkaya gefuluge verikan otun awlawigen mani enda fenna qusayate tiba mihun emmenge waliyan ahoren e qusayya verikan difime tiba mihun enaya keman gannate migotun khuzaat wanhage mihun kiban verikan negevi quraish wanhage mihuna verikan divije khuzaat wanhage mihuna verikan ai jarham wanhage mihun kibane jarham wanhage mihuna makka ge verikan dibunu gotaki ismail gufan kan balagati mudad bin amr al-jarhami al-akbar mina ge darikam likaye ekali gufan ge emha beflung ma kamdeki mi be kamdeki demfa ismail gufan awharu ma fa verikan ga hunnevi ekali gufan ge darikanu nabitu gufan mikade gufan awharu mun mikade gufan ge mafru kafa mudal bin amru verikan atlagen fie demfa ismail gifan ge darikol ge bekalun e bekalun ge kafa ya mafur ge bodbe be nai araru nomata makka ge tirega dekol verikan hingumi bodu nobakame be nikan dukol lebagen tibba fuwe mi jarham wangage mihun e bekaluna kame hitate adlu insaf gaim kuremme den zamanta diguma fahum ba mihun makka ge tirega dekol veriwe berun ara mihunan aniyako mihun ge muda feri geful ge mudata kayulen fara fuwe demfa ismail gifan ge darikolun khuzaat wanhage mihun veriwe jarham wanhage mihunai hangurama koggen namawes makkain ber kolluma qastu koggen tibire marus kelage jarham wanhage mihun wachan nebatun lefebum ge rogae fonu wagin eta gina bayak hajaak we hingaje denti miskol jarham wanhage emme fa welcome ga huri amru bin haris minaya ekwa yaman kariya fabagin hingaje midiya magmatiga amru bin haris ki hitama ge lemen adi adaddan din arabin ge dumatiga mashhur gembe ele maki ka'allam yakun bayna al-hajun ila as-safa anis wa lam yasmur bi makkah samiro wa kunna wulat al-bayt min ba'di nabiti natufu bidhaka al-bayt wa khayru zahiru bala nahnu kunna ahlahu fa abadana صروف الليالي والدهور البواتر
දෙන්ෆේ මි ජර්හම් අංහාගේ මීහුම් මක්කායින් ෆාබාගෙන් දීම ෆහුගා මක්කාගේ වෙරිකන් ඔති ඉහුබුනේ දිය ෆදායන් ඛුසාඅත් වංහාගේ මීහුම් නැතේ මිබා මීහුන ෆ ඉහුබුනි ෆදායන් ගුරයිෂ් වංහාගේ මීහුම් කුරේ උසය වෙරිකන් දිවිජේ මිකේ ෆානුගේ මෑකම ඉස්සත් තිරිකම් මුල හිජාස් කරාගා ෆිත්‍රි මෂහූර් වෙජේ හජ්ජාජීන බෝෆෙන් දෙවුමා ખાન දෙවුමා ගෙෆුරුගේ බණ්ඩේරිකම දාරුන් නදවාගේ වෙරිකම දිදාගේ වෙරිකම කාෆිලාය වෙරින්දුම්ගේ වෙරිකම මි එම්මහාකත උසයුගේ අප්රුගා වෙජේ මිකේ ගෆානුගේ එම්මෙ දරි දරිකල්කි අබ්දුද්දාරේ කිනුන් දරිකල්නේ අබ්දු මනාෆකි හගු දරිකල්නේ මිකමායිකු මි උසයු දුනියේගා හුන්නවනි කොම්මෙ අබ්දු මනාෆගේ මෑකම ඉස්සත් තිරිකම් මුල මිකරාගා බොඩුවේ මෂහූර් වේ ෆිත්‍රිජේ ගුරයිෂ් වංහාගේ මීහුන් එකේ ගෆාන ෆයාදුයි නංකියම් පරාෆුවේ මිකමට්ටක අබ්දු මනාෆයි අබ්දුද්දාරුගේ දර්ජා එවර් කුරබම් වෙගෙන් ගොසොයු කුරවි කමකී එකේ ගෆානන් හොරි හුරිහා වෙරිකමයි අබ්දුද්දාර දෙබාෆියේ අදි විදාළුවේ ඒ දරිෆුලායි අහරින්ගේ එහෙන් කුදින්නායි දර්ජා එවර් කුරා හීමේ එමිහුන්ගේ අමිල්ල මෑකම් කලේගේ අපර මති දර්ජාගා වියස් එමිහුන් කුරේ මීහක ගෙෆල බදවේ හුරි කලේගේ හුළුවාදි නීමේ ගුරයිෂ් වංහාගේ බයක දිදේ බඳවේ හුරි කලේගේ බඳදි නීමේ මීහක මක්කාගා ෆෙම්බෝවේ හුරි කලේගේ දින් ෆෙනකුනේ හජ්ජු මූසුම්ගා මිස්තකුන්න කාදිනුගේ වෙරියකී කලේගේ ගුරයිෂ් වංහාගේ මීහුන කමකායි මෙදුගා මෂවරා එක්ක බුද්ධිය කුරවේ හුරි කලේගේ ගේගේ මිබවගේ මානෙයි දාරුන් නදවාගේ වෙරියකී කලේගේ ෆෑමි දාරුන් නදවායකී කංකමායි මෙදුගා මෂවරා කො වාග දක්කා මීහුන් එබුම ගුසොයු හෙද්දෙවි ගේක කියේ නමකේ ඔරුන් සාරීස් අහරු නුවා මීහකු එමීහුන් එගියක නුවද්දානෙතේ දෙන්වේ මිකන් කන් ගොසොයු මෙහෙද්දෙවි ගොතන් එනාගේ උෆම් බේෆරුන් අවහාරවේ නිවිජ්ජම දාන්දින් අරාර මකායි දෙකොළ වෙරිකවෙන් නැති දිවෙත්කුන් හංගාෆියේ ගොසොයුගේ බේෆරුන් අවහාරම ෆව් එනාගේ බේෆරුන්ගේ කුර අබ්දු මනාෆගේ දල්දරි කලුන් අබ්දුදාරුගේ දල්දරි කලුන්ගේ කිබයි මිකන් කන් නිකුලාගතුමන් හීකොෆුවේ එයි මිබෑ මිහුන්ගේ ගදරා ඉස්සත් තිරිකම් මතිවිරිවේ කුරියලාගෙන් වාකවට්ටක ඒගේ දර්ජජ්ජාගේ බෑකුගේ අම්මතිගා වෙරිකම්ගේ කන්තන් නොබෙහෙට්ටු මට අබ්දු මනාෆගේ බේෆරුන්කී හාෂිම්ගේ ෆානා මුත්තදිබා අබ්දු ශම්සායි නවෆලායි මිබා අමීහු මිකමායි මෙදුගා වාහක දක්කා ඉබ්බසිවා බොඩු තට්ටක හුවඳු වලාගේ නෙරෙ ගෙෆුරුගේ අරිහුගා බහට්ටාෆා තිමම්මෙන් කුරා කමකායි එබ්බයති බයකුයියා මීන් හුවඳු යාට එබනෆුවේ දෙම්ෆේ කුරයිෂ් වංහායි ජමාඅත් තගු ඉතරෙන් බොඩෙචි මීහුන් තංගස් මීන් හොඳ යාෆුවේ ඒගේ ෆෞගා මිබා අමීහුන් කුරාන් උලේ කන්තගු වාහක දක්කා ඉබ්බස්වි හුවාකොන් හදාෆුවේ මිබා අමීහුගේ නවක හුවඳුලි මීහුන්නේ කියෙන් ෆරිජේ මිබා මීහුන්නකී ෆස් කබීලායිගේ බයිකේ ඒ අබ්දු මනාෆ්ගේ දරින්නා අබ්දුල් උස්සාගේ ෆුයි අසදුගේ දරින්නා zuhuratuගේ දරින්නා මුර්රතුගේ ෆුයි තෑමුගේ දරින්නා ෆිහුරුගේ ෆි හාරිස්ගේ දරින්නායි මිය මිකම් මිහින් හිඟුමුන් අබ්දුද්දාරුගේ දරින් නොකම එමිහුන් නායි එබ්බාවාන්ති බයක හොදා බලාෆා බොඩු රිකාබියක බකරියගේ ලේ අලාගේ නෙරෙ ගෙෆුරුගේ අරිහුගා බහට්ටාෆා ගොයෆුවේ මීගේ තිරියන් අබ්බානාෆා ලොයෆි කොම්මෙ මිහිකී ආහරමින්ගේ බෑගේ මිහුන්නේ දෙන්ෆේ මඛ්සූම්ගේ දරින්නා සහම්ගේ දරින්නා ජමාහුගේ දරින්නා කාවුගේ ෆුයි අදීයුගේ දරින්නා මෙබා මිහුන් ඇස් මීන් ලේංගුලයිෆුවේ මෙබා මිහුන්ගේ නමක ලේබෝ මිහුනේ කීජේ දෙන් දෙබා මිහුන් හතියාර හිෆාගේ නොකමැතිවේ වාග දක්කා මිබා මිහුන් කර බෑකන්නවා කබීලාගේ මුස්කුලින් ඇස් දෙමෙද්ගා හිඟා වාග දක්කා සල්හවි මගී හජාජීන කාදිනවා ගාෆිලාය වෙරින්දුම්ගේ වෙරිකම ෆෙනුගේ වෙරිකම අබ්දු මනාෆ්ගේ දරිකොළන් ඔතමතේ ගෙෆුරුගේ බණ්ඩේරිකම දිදාගේ වෙරිකම දාරුන් නදවාගේ වෙරිකම මිතින්කන්ත අබ්දුද්දාරුගේ දරිකොළන් ඔතමතේ ෆහමි දාරුන් නදවාගේ වෙරිකන් එමිහුන්ගේ අම්මතිගා ඔන්නමුන් ඇස් ගොසොයු එදරි අබ්දුල් උස්සාගේ අසදුගේ හුසාම්ගේ දරි හකීමන් අබ්දුද්දාරුගේ දරිකොළගේ මීහකු රාමක විකාෆියේ මේ හකීම්ගේ zamanuga ඉස්ලාම් දීන් අවමෆෝ බයිතුල් මාලක් ඒගේ හුරිතම් බේනුම් වෙකින් එල්ලක දීනාර විකාෆියේ මේ විකේදෝ අබ්දුල්ලාහ් ඉබ්නු සුබෛර් එනායදිමයි විදාළුවේ කවෆාන්ගේ ඉස්සත් තිරිකම් ෆාසය විකණීතායේ හකීම් දෙන්නේවියේ තගවාවිරි කරනුන් එහෙන් එවිස් ඉස්සත් තිරිකම් එබයිතෝයි මෑරස් කලයාගේ රස්කම් ෆලු ගන්දී බුනමේ algonu ege jahiliya zamanuga gati raham kare adu miviki ellaka deenarase tiyabe kalunga hadiruga tiyabe kalun hekiko mi ellaka mi bahalani marus kalyange mauga hanguram weringe machare mi devi faring manfaabolu efa izeteri kom bifari toy